تاں اتنا ماݨ ݙتا نے۔ بھٹہ صاحب، میں کݙاں سٹیج تے نہیں الایا، لیکن شاید میری زندگی دا پہلا موقع ہوسی کہ میں گفتگو کریساں کہیں سٹیج تے۔ ٻہوں مہربانی سر۔ عرض اے سئیں کہ تہاݙی وسوں دے اپݨے ݙکھ ہن۔ تہاݙی وسوں ساݙی وسوں ہے۔ ساݙی وسوں دے وی اپݨے ݙکھ ہن، جیڑھی تہاݙی وسوں ہے۔ ساݙا ݙکھ، تہاݙا ݙکھ ہے 25 بنداں دا، 30 بنداں دا۔ ساݙے ݙکھ اچ ساݙا 2500 بندہ ہے۔ تہاݙا ݙکھ ہے، تہاݙے تے لوک قبضے کریندے ویندن زمیناں تے۔ ساݙا ݙکھ ہے، ساݙے لوک گھراں تے قبضے کریندے کھڑے۔ ٻہوں سارا فرق ہے۔ تہاݙے ݙکھ اچ تساں، تہاݙے کول زبان ہے، ساݙی جیڑھی زبان ہے کہیں چھک گھدی ہے۔ تہاکوں ٻئی زبان والے لوک کھاندن، ساکوں وی ٻئی زبان والے لوک کھاندن۔ تہاݙے والے انوں ہن، ساݙے والے انوں ہن۔ اساکوں روہ دے ݙینبھو لڑ ڳئے۔ ساݙے وستی دے چار چودھاروں کھکھریں۔ اے کوئی میں ذہنی طور تے تقریر واسطے یا ایں ڳالھ واسطے تیار کونم کھڑا، اے میݙے اندر کھڑے۔ تہاݙا ݙکھ اے ہے۔ بہرحال کہ کتھائیں ساکوں روہ دے ݙینبھو کھادے، کتھائیں ساکوں خاکی تݙے ساݙی ساول کھا ڳئے۔ ٻہوں محبتاں سئیں۔ تے اساں تاں سرائیکی دے بارے، زبان دے بارے، سنڄاݨ دے بارے اتنی ڳالھ کریسوں سئیں کہ اساں اڄ توڑی بادشاہ کوں اپݨے قصے دے وچ احترام ݙتا ہے۔ اساں اپݨے قصے اچ بادشاہ کوں پریاں نال پرنایا ہے۔ اساں اپݨے قصے اچ بادشاہ کوں آدر ݙتا ہے، احترام ݙتا ہے، اوکوں کھوہ چوں کڈھیا ہے، اوکوں دیہہ توں بچایا ہے، اوندے واسطے چندر لہے، تارے لہے۔ اساں حکم خدا دا، خدا دے نبی دا، ہک ہی بادشاہ، اللہ نبی دے بعد ساݙے قصے چ ہی بادشاہ۔ بادشاہ دے قصے چ اساں کیوں کونی؟ ساکوں اڄاں تک اپݨی سنڄاݨ ہی نہیں ملی۔ مطلب اے ہک ݙیہاڑ اساں ہک ایسا قصہ لکھسوں جیندے چ بادشاہ ہی نہ ہوسن، اساں آپ ہوسوں۔ سر اساں تاں او لوک ہاسے جنہاں اللہ دا ناں کہیں مولوی کول نہیں سݨا، لٹھے کول سݨا، کبوتر کول سݨا، غٹر ہوں ہی سݨا۔ اساں قرآن کال کڑچھی کول پڑھے، کوئی کال کڑچھی ہے، دھمی والے اٹھیندی ہے۔ سر، تساں، تہاݙے حضور کہ ہک کال کڑچھی ہے، او دھمی والے اٹھیندی ہے، او ہوا نال منہ دھوندی ہے، او کالی اسمانی تاراں والی چنی نال، کالی اسمانی تاراں والی چنی نال منہ کوں صفا کریندے، ہک لڑکی تے بھرک کے ٻاہندی ہے، وت آہدی الحمدللہ۔ ساکوں الحمد یاد تھی ڳئی۔ ول اساں اوں کال کڑچھی دو ݙیکھݨ پئے ڳئے۔ روزانہ ݙیکھݨ پئے ڳئے، او ساݙی سوہی تھیندی ڳئی، سوہی تھیندی ڳئی، سوہی تھیندی ڳئی، اتنی ساݙی سوہی تھی ڳئی جو ساݙے نال ڳالھیں کرݨ لڳ ڳئی۔ بھلا ہݨ ساکوں ݙسے بھئی اے روہ ہن، اے چشمے ہن، اے پہاڑ ہن، اے دریا ہن، ساکوں سورت رحمان یاد تھی ڳئی۔ بھلا او کال کڑچھی ساݙی اتنی سوہی تھیندی ڳئی جو ساݙے نال راتاں گزارݨ لڳ ڳئی، ساکوں قصے سݨواوݨ لڳ ڳئی۔ کہیں قصے وچ ہک ݙانگ ہے جیڑھی نانگ پڑ ویندی۔ کہیں قصے وچ ہک پرنداں دی جھار ہے جیڑھے لشکراں کوں ہرا سٹیسی۔ کہیں قصے وچ ہک عاشق ہے جیڑھا اپݨے معشوق تے زلفاں دیاں قسماں چیندے۔ بہت خوب، بہت خوب۔ مہربانی۔ زبردست۔ اساں قرآن پڳا ڳئے۔ اساں تاں او لوک ہاسے، محبتاں والے، اساں دریا اچ پھول سٹے، گند کونی سٹا۔ اساں ہر شے دی عزت کیتی ہے، اساں ہر شے پکھیڑو دی، دریا دی، سب کوں نہیں ملدی عزت۔ سب کوں کوئی لوک آون جیڑھے عزت ݙیون۔ اساں بادشاہ کول ہݨ اوں قصے دے وچ احترام بݨدے۔ ایہا گزارش ہے سئیں۔ تے ہک حمد دے کجھ لائناں ہن سئیں کہ ساوݨ، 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 اے ساوݨ، میݙے نیناں کوں تس درشن دی۔ ساوݨ، ساوݨ، اے ساوݨ، میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی درشن ہے جیڑھا کرݨا ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشہ دی، کوئی ڳول ہے ڳول ہمیشہ دی۔ کوئی ڳول ہے ڳول ہمیشہ دی، کوئی ڳول ہے ڳول ہمیشہ توں، کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے۔ کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے، کوئی خواب ہے خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے۔ کوئی خواب ہے خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے، کوئی ظاہر آڑ وچ باطن دی، کہیں روپ وچ آپ نظردا نی، ہر روپ وچ آپ نظردا ہے۔ کوئی ظاہر آڑ اچ باطن دی، کہیں روپ اچ آپ نظردا نہیں، ہر روپ اچ آپ نظردا ہے۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نہیں، جیڑھا ݙسدا نہیں، کوئی ہے تاں سہی۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ واہ، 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 واہ۔ واہ مرشد، واہ۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نہیں، جیڑھا ݙسدا نہیں، کوئی ہے تاں سہی۔ جیں رنگ بھرے ہن پراں وچ، جیں رنگ بھرے ہن پراں وچ، جیں کیڑا پالے پتھر وچ، جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے۔ واہ واہ۔ جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے، جیں سپی دے وچ در پاتے۔ جیں سپی دے وچ در پاتے، کوئی سادھو دور پکارے وو، کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نہیں، جیڑھا ݙسدا نہیں، کوئی ہے تاں سہی۔ واہ، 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 کیا ہی بات ہے۔ واہ مرشد، واہ، واہ۔ کیا ہی بات ہے مرشد۔ کہ کوئی روہ تے کھکھر مچھری ہے۔ واہ، واہ۔ کوئی روہ تے کھکھر مچھری ہے، او کھکھر کابلی ݙینبھواں دی۔ کوئی روہ تے کھکھر مچھری ہے، او کھکھر کابلی ݙینبھواں دی، ساݙی وسوں آݨ کے ݙنگی ہے، ساݙی وسوں دی ہر کندلی توں، ساݙی چھاتی ہک ہک کڑی توں، ساݙے باغ دی لڑی لڑی توں ول کئی کئی ݙینبھوں نکلے۔ کوئی روہ تے کھکھر مچھری ہے، او کھکھر کابلی ݙینبھواں دی، ساݙی وسوں آݨ کے ݙنگی ہے، ساݙی وسوں دی ہر کندلی توں، ساݙی چھاتی ہک ہک کڑی توں، ساݙے باغ دی لڑی لڑی توں ول کئی کئی ݙینبھوں نکلے ہن۔ کوئی روہ تے کھکھر مچھری ہے، او کھکھر کابلی ݙینبھواں دی۔ کجھ ٻہہ ڳئی ہے ساݙی رادھی تے، کجھ لڑ ڳئی ہے ساݙیاں نسلاں کوں۔ کجھ ٻہہ ڳئی ہے ساݙی رادھی تے، کجھ لڑ ڳئی ہے ساݙیاں نسلاں کوں۔ جیندا ݙنگ اتنا زہریلا ہئی، بھوئیں رتی تھئی، روہ نیلا ہئی۔ واہ، واہ، واہ۔ جیندا ݙنگ اتنا زہریلا ہئی، بھوئیں رتی تھئی، روہ نیلا ہئی۔ کوئی روہ تے کھکھر مچھری ہے، او کھکھر کابلی ݙینبھواں دی۔ کجھ گوتم جی دی آتما تے ونڄ اتنے زور دے ݙنگ مارے۔ واہ، واہ۔ کجھ گوتم جی دی آتما تے ونڄ اتنے زور دے ݙنگ مارن، جیڑھا سینگا ہئی کئی صدیاں دا، جیڑھا کئی روہاں دا سینگا ہئی۔ واہ، واہ، واہ۔ جیڑھا سینگا ہئی کئی صدیاں دا، جیڑھا کئی روہاں دا سینگا ہئی، بت گوتم دا ایں زہر کنوں ول بھورے بھورے تھی ڳیا ہے، جیندا ہر بھورا لیلان تھیا۔ واہ، واہ، واہ۔ کوئی روہ تے کھکھر مچھری ہے، او کھکھر کابلی ݙینبھواں دی۔ واہ، واہ، واہ۔ اور اڄ وی کھوہ تے، پورے کھوہ تے آدم بو دا بھو پھردا ہے۔ واہ، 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 واہ۔ پورے کھوہ تے آدم بو دا بھو پھردا ہے۔ کھوہ دی ٻیر دا آخری ڳالھڑ کھوہ دی ٻیر کوں چھوڑ ڳیا ہے۔ کھوہ دی ٻیر دا آخری ڳالھڑ کھوہ دی ٻیر کوں چھوڑ ڳیا ہے۔ ݙریاں ݙریاں کھوہ دیاں پریاں اݙ ڳئیاں کوہ قاف دے پاسے۔ کیا ہی بات ہے مرشد، واہ، واہ، واہ۔ ݙریاں ݙریاں کھوہ دیاں پریاں اݙ ڳئیاں کوہ قاف دے پاسے، کھوہ دی راکھی، کھوہ دے راکھے، کوئی پتہ نہیں کنتے ڳئے۔ واہ، واہ، واہ۔ روہ دو اݙ ڳئی کھوہ دی ماکھی، روہ دے ݙینبھوں، کابلی ݙینبھوں کھوہ دے ڳل تے پہرے ݙیندے۔ کھوہ دے چار چدھاروں کھکھریں، کھوہ دا نانگ وی، کھوہ دیاں چڑیاں، کھوہ دی لالی کھمباں سودھی نڳل ڳیا ہے۔ واہ، واہ۔ تابے تھی ڳیا کانے تے۔ واہ، واہ، واہ۔ اور کھوہ تے ڳیوم تریہہ وسماوݨ۔ ہاں۔ کھوہ تے ڳیوم تریہہ وسماوݨ، کھوہ دے ڳل تے پورے زور دی ہکل ماریم، تریہہ وسما ݙے۔ واہ، واہ، واہ۔ کھوہ تے ڳیوم تریہہ وسماوݨ، کھوہ دے ڳل تے پورے زور دی ہکل ماریم، تریہہ وسما ݙے۔ کھوہ وی میکوں پورے زور دی ہکل مار کے ولدا آکھیا، تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے۔ واہ، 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 واہ۔ کھوہ تے ڳیوم تریہہ وسماوݨ، کھوہ دے ڳل تے پورے زور دی ہکل ماریم، تریہہ وسما ݙے۔ کھوہ وی میکوں پورے زور دی ہکل مار کے ولدا آکھیا، تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے۔ واہ، واہ۔ میں وی تسا، کھوہ وی تسا، تسی کھوہ دی لالی، کھوہ دے ڳل دی ٹالی، تسی تسی کھوہ دی پری، کھوہ دی ٻوہڑ، تسی ٻوہڑ۔ واہ، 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 واہ۔ کھوہ دی ٻوہڑ، تسی ٻوہڑ، تسی ٻوہڑ، آخر ٻولی میں تاں تسی، روہ وی تسا، روہ وی تسا، کھوہ دے وانگوں روہی تسی، ایں بھوئیں دا جسم دمان ہے، اندر تھل ہے۔ ایں بھوئیں دا جسم دمان ہے، اندر تھل ہے، تھل ہی تھل ہے تیݙے وانگوں۔ اتنی ترشنا، اتنی ترشنا، اتنی ترشنا کون بجھاوے، ونڄ کے دل دریا تے ونڄ۔ کتنے توݨی سݨدا ڳیاں، تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے، تریہہ وسما ݙے۔ اور ٻول جمورا۔ کیا ہی بات ہے۔ واہ مرشد، واہ، واہ۔ جمورا۔ جی استادا۔ ٻول جمورا، وسوں والی ساول کن ڳئی؟ ٻول جمورا، جی استادا، ٻول جمورا، وسوں والی ساول کن ڳئی؟ جی استادا، ایں وسوں دی ساری ساول، ایں مٹی دی ساری ساول، مٹی رنگے تݙے کھا ڳئی۔ ٻول جمورا، وسوں والی ساول کن ڳئی؟ جی استادا، ایں وسوں دی ساری ساول، ایں مٹی دی ساری ساول، مٹی رنگے تݙے کھا ڳئے۔ ٻول جمورا، مالی، بلبل، باغ دا کیا تھئی؟ ٻول جمورا، مالی، بلبل، باغ دا کیا تھئی؟ جی استادا، باغ کوں باغ دے مالی ساڑے، بلبل دریا پار دو اݙ ڳئی۔ مقامی آدمی لݙ ڳئے۔ ٻول جمورا، باغ کوں باغ دے مالی ساڑے، بلبل دریا پار دو اݙ ڳئی۔ ٻول جمورا، وسوں کیا تھئی؟ واہ، واہ، واہ۔ جی استادا، وسوں وچ بارود دی بو ہے۔ آہا۔ ٻول جمورا، وسوں کیا تھئی؟ جی استادا، وسوں وچ بارود دی بو ہے۔ ٻول جمورا، مجرم کون ہے؟ آہا۔ جی استادا، میں مجرم ہاں۔ ٻول جمورا، توں کیوں مجرم؟ جی استادا، میں مجرم ہاں، میݙا جرم ہے، ݙس نہیں سڳدا مجرم کون ہے۔ آہا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ٻول جمورا، مجرم کون ہے؟ واہ، واہ۔ جی استادا، میں مجرم ہاں۔ ٻول جمورا، توں کیوں مجرم؟ جی استادا، میں مجرم ہاں، میݙا جرم ہے، ݙس نہیں سڳدا مجرم کون ہے۔ واہ، واہ، واہ۔ ٻہوں مہربانی سئیں۔ جی ہاں۔ کوئی میلہ ہے سر، کوئی میلہ ہے۔ ٹھیک۔ ویسے اے پراݨے نظم ہن، چلو ٹھیک ہے سر۔ سارے سݨسوں یا وی سݨو۔ کوئی میلہ ہے۔ واہ۔ سئیں شاہ عیسیٰ دی نگری ہے۔ واہ۔ میݙے مرشد پاک دا میلہ ہے، سئیں کیول رام دا میلہ ہے، کوئی کافر کوٹ دا میلہ ہے۔ آہا۔ سئیں کیول رام دا میلہ ہے، کوئی کافر کوٹ دا میلہ ہے، کوئی میلہ ہے۔ کوئی اساں من دی تریہہ وسماوݨ لیوں آئے ہاسے سئیں دے درشن تے، ساݙے درشن تھئے، اکھ تریہہ وسمائی، روح تازی تھئی۔ واہ۔ کوئی میلہ ہے، کوئی چیترے پھلیں چتری ہوئی۔ کوئی چیترے پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ واہ۔ کوئی چیترے پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ ہر شے دو تر تر ایں ݙیہدے جیویں پہلی وار جہان تے ہے۔ ہاں ہاں۔ کوئی انڳل نپ کے بابے دی ہے، پہلی واری میلے وچ ہر شے دو تور تور ایں ݙیہدا ہے، جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ آہا، واہ، واہ، واہ۔ جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ کوئی میلہ ہے، کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ، جیویں کل کائنات خریدی۔ کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ، جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی میلہ ہے، کوئی ہانگرے ݙیندی ٹولی ہے، جیڑھے لحظہ جیوݨ آئے ہوسن۔ کوئی ہانگرے ݙیندی ٹولی ہے، جیڑھے لحظہ جیوݨ آئے ہوسن۔ ہک رنگ دے جوڑے پئی ویندن تے میلے کوں رنگ لائی ویندن۔ کوئی میلہ ہے، کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوائے مندری تے، کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے۔ کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوائے مندری تے، کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے، کوئی اچی گول چنجیکل تے بھوئیں توں اسمان تئیں بھوندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندا ہے، مونجھا ہے۔ کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندا ہے، مونجھا ہے۔ اڄاں سک اے میلہ ݙیکھݨ دی، اڄاں چھک اے میلہ ݙیکھݨ دی۔ کوئی میلہ ہے، کوئی کہیں پاسوں لاؤڈ سپیکر تے کہیں ڈھاڈھی دے نعرے ہن، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ ونڄا سڳدا ہے۔ کہیں پاسوں لاؤڈ سپیکر تے کہیں ڈھاڈھی دے نعرے ہن، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ ونڄا سڳدا ہے۔ ݙو دھڑ والا ٻچہ ہے، عورت ہے، ہک مورت ہے، جیکوں شیرݨی دا دھڑ دان تھیا ہے۔ اے عورت ہے، ہک مورت ہے، جیکوں شیرݨی دا دھڑ دان تھیا ہے۔ اور اے ٻکری ہے، ایں ٻکری تے رب سوہݨے اپݨا ناں لکھدا ہے۔ کوئی میلہ ہے، کوئی جوکر ہے کہیں سرکس دا، جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا۔ کوئی جوکر ہے کہیں سرکس دا، جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا، ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا پئے۔ ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی میلہ ہے، کوئی کھوہ ہے جیڑھا موت دا کھوہ۔ کوئی کھوہ ہے جیڑھا موت دا کھوہ، جتھاں جیوݨ کھیݙ ہے، کھیݙ دے وچ داء لاوݨی پوندی ہے زندگی وی۔ ہک چنتا کوئی شے مکݨ دا جیڑھا کھوہ دے وچ کھݙویندا پئے۔ ہک چنتا کوئی شے مکݨ دا جیڑھا کھوہ دے وچ کھݙویندا پئے۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدا سگریٹ ہے۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدا سگریٹ ہے، جیڑھا قید دے نویں فوٹو دا، جیڑھا قید دے نویں فوٹو دا، انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلوہ دان کریندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی میلہ ہے، کوئی پپل کیول رام والا، جیندے پتراں دے وچ ݙر ردھ ہے۔ دربار اتھوں دا منظر ہے۔ کوئی پپل کیول رام والا، جیندے پتراں دے وچ ݙر ردھ ہے۔ دربار دی سامݨی کندلی تے کوئی ݙیوے کھیر دے ݙیوے ہن۔ ہر چیتر دی چھیکڑی فجر کوں کہیں چٹے نانگ دے آدر وچ، ہر چیتر دی چھیکڑی فجر کوں کہیں چٹے نانگ دے آدر وچ دربار دے در دا ٹل چپ اے، ساہ ساہ چپ اے، پل پل چپ اے۔ جے ٻولے تاں ہک بھڄن ڳاوݨ والا ٻس، ہک جاڳ جڳیندی ماہی دے ڳل جھڳوں ہن، ڳل لالاں ہن۔ واہ واہ۔ کوئی میلہ ہے، کوئی کافر کوٹ ہے روہ دی چوٹی تے، ایں روہ توں روحاں راجاں دے، ایں روہ توں روحاں راݨیاں دیاں، کݙی کاگا کوئی، کݙی چڑیاں تے کݙی کال کڑچھیاں بݨ بݨ کے میلہ ݙیکھݨ آندیاں ہن۔ کوئی میلہ ہے میݙے مرشد دے دربار اتے، کوئی چادر چاڑھݨ والیاں دی ہک ٹولی ہے وی دھولی۔ جیڑھے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کرائیں، بے انت مراداں پا ویندن، جیڑھے من دی تریہہ وسما ویندن۔ کوئی میلہ ہے، اتھاں ہر کوئی، ہر کوئی، ہر کوئی جیوݨ آندا ہے۔ واہ، واہ، واہ۔ اتھاں ہر کوئی جیوݨ آندا ہے، اتھاں ہر کوئی جیوݨا چاہندا ہے۔ کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے۔ کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے، کوئی دہشت گرد دے کن دے وچ ہک واری ونڄ کے آکھے، آ ساݙے رلے میلہ آ ݙیکھے۔ بہت خوب، بہت خوب، بہت خوب مرشد، بہت خوب۔ واہ، واہ، واہ۔ حیاتی ہووی، حیاتی۔ بابا سئیں فرمیندے ہن۔ حیاتی ہووی، قلندری حیاتی ہووی۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن۔ ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن، اے بابا سئیں فرمیندے ہن۔ اور جتھ شہر دا چوک ہے، اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ واہ واہ۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جاہ تے ٻوہڑ ہوندی ہئی، جتھ ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا رہندا ہئی۔ ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر۔ ساݙے گھر دے نال کراڑاں دا، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا رہندا ہئی۔ چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ اور میں قربان، میں قربان، یار کریمݨ میں قربان، میں قربان، یار کریمݨ میں قربان۔ پرلی ٻاند کمان دے سر تے کالا انجݨ گھر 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 پاݨی لڳ ڳئے، کئیاں سم ڳئے، اساں تھک ڳئے۔ میں قربان، یار کریمݨ میں قربان، پرلی ٻاند کمان دے سر تے کالا انجݨ گھر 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 پاݨی لڳ ڳئے، کئیاں سم ڳئے، اساں تھک ڳئے۔ تھکے ترٹے دھاوݨی لا کے ول وی میلیاں ڄتوں چھنڈک کے میں قربان۔ اور سر جی ٻنی اتے، ٻنی اتے نکل کرائیں یار کریمݨ آکھݨ لڳیا، یار قلندری چپل چا ݙے۔ ٻنی اتے نکل کرائیں یار کریمݨ آکھݨ لڳیا، یار قلندری چپل چا ݙے۔ اتنا بھولا، اتنا سادہ، اوکوں اتنا پتہ کونی سید کوں اے ڳالھ نی کرݨی۔ بھولا، اتنا سادہ، اوکوں اتنا پتہ کونی سید کوں اے ڳالھ نی کرݨی۔ اوکوں نی پتہ سید کون ہے، کون ہے چوڑھا، کون ہے شیعہ، کون ہے سنی، ہندو کیا ہے۔ اوکوں نی پتہ کون ہے شیعہ، کون ہے سنی، سید کیا ہے، ہندو کیا ہے۔ اوکوں تاں بس اتنا پتہ ہے سب انسان برابر ہوندن۔ میں قربان، یار کریمݨ میں قربان۔ اور ایویں سئیں غزل دے کجھ شعر ہن۔ یار دس پچھیسی سامݨے۔ کہ اچھا چلو۔ جی ہاں سئیں، تھوڑا سا۔ سئیں ہن دے حضور ہے کہ پترے پسا کے ٻیر دے ریتڑ تے کݨ مݨ لاوݨی، کیا تس پچھیسی سامݨی۔ واہ شاہ۔ کیا ہی بات ہے۔ پترے پسا کے ٻیر دے ریتڑ تے کݨ مݨ لاوݨی، کیا تس ٻجھیسی سامݨی، ہاں وچ بلا دے حبس ہن، نندر دی تریہہ وسماوݨی، کیا تس ٻجھیسی سامݨی۔ آہا۔ اور نیناں چھڑی، اے گلوکاراں دے حضور ہے کہ نیناں چھڑی ملہار وو۔ آہا۔ نیناں چھڑی ملہار وو، من مونجھ دیپک ڳاوݨی، کیا تس ٻجھیسی سامݨی، کوٹھے تے مر ڳئی شام تئیں کاں کاں کریندی کاوݨی۔ کوٹھے تے مر ڳئی شام تئیں کاں کاں کریندی کاوݨی، کیا تس ٻجھیسی سامݨی، سینے ابھردی دھوڑ وو کہیں کھوہ تے ونڄ ترکاوݨی۔ آہا۔ کیا تس ٻجھیسی سامݨی۔ اور اللہ کرے خیر، ٻہوں ٻالی ویندی پئی اے۔ اللہ کرے خیر، ٻہوں ٻالی ویندی پئی اے۔ شام دا ویلا اے تے لالی ویندی پئی اے۔ حیاتی ہووی۔ اللہ کرے خیر۔ حیاتی ہووی۔ ٻہوں ٻالی ویندی پئی اے۔ شام دا ویلا ہے تے لالی ویندی پئی اے، چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھپ اے۔ شعر ݙیکھو سر۔ چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھپ اے، گاݙے اتے ویڑھے والی ٹالی ویندی پئی اے۔ حیاتی ہووی، تاڑی آوے، تاڑی آوے۔ تاڑی آوے۔ حیاتی ہووی، ولا پڑھ، قلندری ولا پڑھ۔ چھاں ڳئی۔ نلکے تے دھوپ ہے۔ گاݙے اتے ویڑھے والی ٹالی ویندی پئی اور پروں کوئی تانگ جیندی خوشبو دے حلے۔ آہا۔ پروں کوئی تانگ جیندی خوشبو دے حلے ہن، مہندی والے ہتھاں وچ تھالی ویندی پئی ہے۔ پروں کوئی تانگ جیندی خوشبو دے حلے ہن، مہندی والے ہتھاں وچ تھالی ویندی پئی ہے۔ اور شعر ݙیکھسو سئیں کہ تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا۔ تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، لسی والی ݙولی جتھوں خالی ویندی پئی۔ واہ، واہ، واہ۔ واہ مرشد واہ۔ تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا۔ آہا۔ لسی والی ݙولی جتھوں خالی ویندی پئی ہے۔ واہ مرشد۔ اور اچھا سئیں۔ کجھ لب و رخسار وی سݨاوو۔ ہاں، لب و رخسار وی ہووے سئیں۔ کوئی نیناں تانگ رچی ہے۔ حیاتی ہووی، حیاتی ہووی قلندری۔ آہا۔ اڄاں تئیں نیندر کچی ہے۔ اوندیاں زلفاں کوں ونڄ چھیڑس، ہوا پاڳل دی مچھی۔ اور جݙاں تیݙے، اے ٻہوں پراݨے سئیں، ٻہوں پراݨے، اے قصے ٻہوں پراݨے۔ کہ جݙاں تیݙے سوہے ناسے تھئے، ساکوں نیندر سکون تے آندی ہے۔ کوئی تارا ساݙا سوہا نہ، اساں چندر دا ناں وی نہیں سݨیا۔ ساݙی اکھ اچ نیر نگال نہ ہن، نہال نہ ہن۔ ساݙی اکھ اچ نیر نگال نہ ہن، نہال نہ ہن۔ جیڑھے پتھر مارݨ والے ہن، اے لوک سلام کریندے ہن، ساݙے ناں دی شان منیندے ہن، ساݙے شہر تے پہرے ہوندے ہن، ساݙے ناں دے نعرے ہوندے ہن۔ ساݙے شہر تے پہرے ہوندے ہن، ساݙے ناں دے نعرے ہوندے ہن۔ ہݨ در در تھی کے رل ڳئے ہیں، بے مل ڳئے ہیں۔ جݙاں تیݙے سوہے ناسے تھئے، ساݙیاں سدھیاں سینداں ہوندیاں ہن، ساݙیاں عیداں عیداں ہوندیاں ہن۔ ہک جھوک خیالی ہوندی ہے، ہر روز دیوالی ہوندی ہے۔ ساݙے منہ تے لالی ہوندی ہے، ساݙے بھوئیں تے پیرا پورا ہا، اساں امن سکون تے پئے ہاسے، اساں لوک ٻہوں وݙی شے ہاسے۔ واہ واہ۔ پئے ہاسے، اساں لوک ٻہوں وݙی شے ہاسے، کوئی میلہ ݙیکھݨ ڳئے ہاسے، جݙاں تیݙے سوہے تھئے ہاسے۔ ایویں تھولا تھولا یاد ودے، کوئی عید یا دیوالی ہے، تیں صورت آن ݙکھالی ہے، میں اپݨا آپ سنبھالا ہا، میݙے سینے کوئی جا خالی ہے۔ اور کوئی علم نہ ہا مخمور میݙی بربادی تھیوݨ والی ہے۔ اور تیݙے نیناں دے نین ہوا وچ حسین منظر نظردے ہوسن۔ تیݙے نیناں دے نین ہوا وچ حسین منظر نظردے ہوسن، رنگیل چنری دے چارے پلو تیݙے خیال وچ اݙردے ہوسن۔ تیݙے خیال وچ تاں توج زلفیں دے بل بلیٹے شکاٹ آندن، تیݙے خیال وچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی ہے۔ تیݙے خیال وچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ کیا ہی بات۔ تیݙے خیال وچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ تیݙے خیال وچ تاں تیݙے کولوں اے تارے پچھ پچھ ابھردے ہوسن۔ تیݙے خیال وچ تاں لوک تیݙے تے مردے ہوسن، توں تاں ساکوں پسند آ ڳئے، تیݙے تے ساݙے خیال ملدے۔ کیا ہی بات، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ واہ واہ مرشد۔ بس تہاݙے حضور چھیکڑی ہے جی۔ سئیں، نہ چھیکڑی نہ، ایویں نہ کرو سئیں۔ اذان کوں 3 گھنٹے دیر ہے۔ انہیں شعریں دی طرحی تاں پڑھو۔ میں آکھیا اے حسن والی چھیکڑی۔ ہاں جی۔ واہ مرشد واہ۔ رہ ڳئے ٻہوں سارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او کہ نیلیاں اکھیں۔ ہائے ہائے۔ سݨدے ہاسے، اے خوشحالی دے دور دی شاعری۔ سݨدے ہاسے، جوڳی والے قصے دے وچ سݨدے ہاسے۔ اچھا دھاری ناگن ہے کوئی، جیں ویلے او 100 سالاں دی تھی ویندی ہے، کوئی وی روپ وٹا سڳدی ہے۔ ہاں ہاں ہاں۔ آدم زاد وی تھی سڳدی ہے۔ ہاں ہاں۔ جیں ویلے او آدم زاد دے روپ وچ ہووے، اوں ویلے او ٻہوں معصوم جیہاں چہرے والی، نیلیاں نیلیاں اکھیں والی ہک الہڑ مٹیار دے روپ وچ ہوندی ہے۔ ہاں ہاں ہاں۔ اڄ میکوں احساس تھیا ہے، تیݙیاں اکھیں نیلیاں کیوں ہن؟ واہ واہ واہ۔ واہ واہ۔ سارے ہک نظم ہے کہ جی آؤ۔ اچھا جی۔ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی، ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے، ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون، ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے اکھیں دے وچ ݙینہہ لہندا پئے، ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں یا وت ہوواں۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے۔ توڑے اندر سارا ساوا، توڑے تھوݙے تھل نچدے ہن، توڑے منظر رل مل ڳئے ہن، توڑے ڳالھیں بھردیاں ویندیاں ہن۔ ہاں۔ وت وی میکوں اتنا پتہ ہے میݙے سامݨے توں ٻیٹھا ہیں۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ واہ مرشد، واہ۔ دھمی ویلے اللہ سوہݨا تلے لتھا ودا ہے۔ دھمی ویلے اللہ سوہݨا تلے لتھا ودا ہے۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی جاڳی۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی ٻولی۔ کیݙی سوہݨی ٹالی ہوندی، کیݙی سوہݨی ڄال۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی جاڳی۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی ٻولی۔ اللہ سوہݨا ایویں سوہݨا جیویں سوہݨی ٻوہڑ۔ اللہ سوہݨا ایویں مٹھا جیویں تھل دی ٻیر۔ اور دھمی دھمی پہلے پہلے کالا تتر جاڳا۔ سبحان تیری قدرت۔ دھمی دھمی پہلے پہلے کالا تتر جاڳا۔ دھمی دھمی پہلے پہلے کالا تتر ٻولا۔ کیݙی سوہݨی ٹالی ہوندی، کیݙی سوہݨی ڄال۔ سب اللہ دا مال وے سائیاں، سب اللہ دا مال۔ کیا ہی بات۔ دھمی دھمی، مہربانی سائیں۔ دھمی دھمی پہلے پہلے یکے چڑیاں جاڳے۔ دھمی دھمی پہلے پہلے یکے چڑیاں ٻولے۔ ساݙی چوک دا وارث اللہ، اللہ چوک دا وارث۔ اللہ چوک دا وارث، ساݙی چوک دا وارث اللہ۔ اور دھمی دھمی پہلے پہلے اللہ والے جاڳے۔ دھمی دھمی پہلے پہلے اللہ والے ٻولے۔ دھمی دھمی پہلے پہلے اللہ والے جاڳے۔ دھمی دھمی پہلے پہلے اللہ والے ٻولے۔ چھیڑ فقیرا، چھیڑ فقیرا، سر جیوݨ دے چھیڑ۔ اپݨی آپ نبیڑ فقیرا، اپݨی آپ نبیڑ۔ دھمی دھمی کوئل جاڳی، کوئل ماری کوک۔ دھمی دھمی ککڑ جاڳا، ککڑ ݙتی بانگ۔ دھمی دھمی پہلے پہلے اکھ کھولی اے پھلاں۔ بعد اچ جاڳا کھوہ دا ݙیݙر، بعد اچ جاڳا ملاں۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی سائیں۔ واہ، واہ، واہ۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، کیا ہی بات۔ چولے ہوندے ہن۔ واہ مرشد واہ۔ ہائے ہائے او ویلے نہیں بھلدے۔ سارے۔ مہربانی سائیں۔ اچھا، ہائے ہائے او ویلے نہیں بھلدے۔ حیاتی ہووی۔ جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جݙاں پہلی واری وستی وچ بس ہارن آن وڳایا ہا، اوں ساݙا مال ݙرایا ہا۔ جݙاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چلکدیاں چڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا ݙیوݨ، پوچھ پٹ کے انت اݙا ݙیوݨ۔ اور ہائے ہائے او ویلے نہیں بھلدے۔ او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ ہائے ہائے او ویلے نہیں بھلدے۔ او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ جݙاں ہین خزانے پلو وچ، او لک چھپ، لک چھپ کھیݙدے ہوئے، کݙی لکڑاں نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ جݙاں کوہ دیاں لسیاں کھمڑی وچ کوئی پینگھ پلک تئیں آوے ہا، ساݙی تاڑی پینگھ تئیں ویندی ہئی۔ او رات دی ماء دے ݙر کولوں ساݙے شام توں پہلے سم ونڄݨا۔ اور ہائے ہائے او ویلے نہیں بھلدے۔ او ویلے کیویں بھل سڳدن جݙاں آکھیا استاد صاحب کوں چلو تختیاں چاؤ املا لکھݨا ہے۔ جݙاں آکھیا استاد صاحب کوں چلو تختیاں چاؤ املا لکھݨا ہے، میݙی مس کون ہئی، میں رنا ہم، میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں۔ تیݙے ݙو پڑیاں میں حالیں تئیں مخمور قلندری۔ واہ، واہ۔ آخر کہاں آخر سئیں؟ اڄ اتھے آ ڳیو۔ کیا ہی بات ہے مرشد۔ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ غزل دے شعراء دے حضور، غزل دے شعر۔ کہ گم تھی ڳئے ہن وستیاں وچوں نانگ کھݙاوݨ والے۔ جنگل سارا مل ڳیا آخر مور نچاوݨ والے۔ جنگل سارا مل ڳئے آخر مور نچاوݨ والے۔ اور ٹردے ݙاند کوں، ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نہیں نظریا۔ آہا۔ ٹردے ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نہیں نظریا۔ واہ واہ۔ واہندے ہل دے تلے آ ڳئے ݙاند وہاوݨ والے۔ واہ واہ واہ۔ کیا ہی بات ہے، کیا ہی۔ ݙاند کوں چھمک مارݨ والا ہتھ نہیں نظریا۔ آہا۔ واہندے ہل دے تلے آ ڳئے ݙاند وہاوݨ والے۔ آہا۔ اور اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نہیں چھوڑا۔ آہا۔ اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نہیں چھوڑا۔ آہا۔ پتہ کیجھے بندے ہوسن نویں آوݨ والے۔ اسے ݙر توں اساں اپݨی وستی کوں نہیں چھوڑا۔ آہا۔ پتہ کیجھے بندے ہوسن نویں، اور جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑے۔ آہا۔ جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑے۔ اڄاں حقہ پیندے ٻیٹھن ڈھول وڄاوݨ والے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ جھمر مارݨ والے اجرک چیل تے ٻدھی کھڑے۔ آہا۔ اڄاں حقہ پیندے ٻیٹھن ڈھول وڄاوݨ والے۔ آہا۔ اور ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ آہا۔ ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ ہک ݙینہہ مرلی وچوں نکسن ساکوں ڳاوݨ والے۔ آہا۔ ہک ݙینہہ ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسن۔ ہک ݙینہہ مرلی وچوں نکسن ساکوں ڳاوݨ والے۔ اور اچݨ چیتی روہ توں لتھن قصے والے دیہہ۔ آہا۔ اچݨ چیتی روہ توں لتھن قصے والے دیہہ۔ سچی مچی آئے ودے ہن بندے کھاوݨ والے۔ آہا۔ واہ، واہ، واہ۔ اور مد گزری ہے کجلے پاتے، سیند سنگھار نہ سڳے۔ آہا۔ مد گزری ہے کجلے پاتے، سیند سنگھار نہ سڳے۔ من اپݨے توں مونجھ اپݨی دا بار اتار نہ سڳے۔ آہا۔ اور اساں شاعر ہاسے۔ واہ۔ اساں تیر کمان نہیں چایا۔ آہا۔ اساں شاعر ہاسے، اساں تیر کمان نہیں چایا۔ پکھڑو کیویں ماروں، اساں ٹالھی مار نہ سڳے۔ اساں شاعر ہاسے، اساں تیر کمان نہیں چایا۔ پکھڑو کیویں ماروں، اساں ٹالھی مار نہ سڳے۔ قبراں دے وچ ستے پئے ہن دریا روکݨ والے۔ آہا۔ قبراں دے وچ ستے پئے ہن دریا روکݨ والے۔ واہ، واہ۔ کندھاں ٹور نہ سڳے، اساں چندر ابھار نہ سڳے۔ آہا۔ اور تتے تا وچ سرکی ڳئے ہیں جام جیوݨ والا۔ آہا۔ ڈھیر اٻالی تس ہئی ساݙی، جیوݨ ٹھار نہ سڳے۔ آہا۔ اور ساݙے ناں تے جیوݨ والے ساکوں پورا جی ڳئے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ جیوݨ والے ساکوں پورا جی ڳئے، اساں اپݨے پل وی اپݨے نال گزار نہ سڳے۔ کیا ہی بات۔ ٹھیک ہے۔ ٹھیک، اچھا، روہی دے حوالے نال، اچھا، ولا اتھائیں ݙوجھا ہک نظم ہے سی کہ ہک ݙار دلوش، کہ کوئی ݙار ہے جیڑھی روہی دی پئی پسلی وچوں نکدی ہے۔ آہا۔ کوئی ݙار ہے جیڑھی روہی دی پئی پسلی وچوں نکدی ہے، او ݙار الیلاں، کوئی ݙار ہے، کوئی روہی ہے ٻہوں تسی ہے، کوئی روہی ہے ٻہوں تسی ہے، جیندے سینے تے کئی صدیاں توں کوئی تاسے کھیݙدی آندی ہے۔ آہا۔ کوئی روہی ہے ٻہوں تسی ہے، جیندے سینے تے کئی صدیاں توں کوئی تاسے کھیݙدی آندی ہے۔ کوئی ݙار ہے جیڑھی روہی دی پئی پسلی وچوں نکدی ہے۔ او ݙار الیلاں لیندی ہے، جیویں پاݨی ہے کجھ قدماں تے اساں پاݨی پی نہ سڳدے۔ جیویں دریا سامݨے وہندا پئے، اساں او تئیں پڄ نہ سڳدے۔ کوئی راز ہے ٻجھ نہ سڳدے۔ جیویں تس دے دھیان دا انت ہے، جیویں تس کوں کوئی نروان ملے، جیویں ول ہک واری روہی کوں کوئی تسا ہاکڑا آن ملے۔ اے اتھوں دے سراب ہے۔ جیویں ول ہک واری روہی کوں کوئی تسا ہاکڑا آن ملے، ایں جھا تے ہاکڑا وہندا ہا، ایں جھا تے ہاکڑا وہندا پئے۔ اور چھیکڑ تے سئیں بس آخری نظم ہے کہ میݙا دولی سݨے، دولی سر۔ خواجہ سئیں توں چس چئی ہے۔ میݙا خواجہ سئیں توں چس چئی ہے۔ توں روہی ݙٹھی اوں ویلے جݙاں روہی روہی ہوندی ہئی۔ واہ، واہ، واہ۔ میݙا خواجہ سئیں۔ کیا ہی بات۔ توں چس چئی ہے، توں روہی ݙٹھی اوں ویلے جݙاں روہی روہی ہوندی ہئی، جݙاں ہرݨیاں عربی نئیں سکھی۔ جݙاں ہرݨیاں عربی نئیں سکھی۔ جیڑھا پہلا حرف اذان والا۔ کیا ہی بات۔ تتر تلوراں نہیں سݨیا۔ واہ۔ جیڑھا پہلا حرف اذان والا، انہاں تتر تلوراں نہیں سݨیا، جݙاں ٻیر تے ڳالھڑ چردے ہن۔ آہا۔ جݙاں جنڈی ہیٹھ مکوڑے ہن، تیݙے کافیاں ڳاندی ہئی روہی۔ مہربانی سئیں۔ کیا ہی بات، کیا ہی بات ہے، واہ، واہ، واہ۔ جݙاں جنڈی ہیٹھ مکوڑے ہن، تیݙیاں کافیاں ڳاندی ہئی روہی، تیݙے کول نواب دی بیعت ہئی، تیݙے نال تاں قافلے ٹردے ہن۔ تیں اپݨی چس دی تس وسمائی، تیں تس نی ݙٹھی روہی دی، میݙا خواجہ سئیں توں چس چائی۔ واہ، واہ، واہ۔ کیا ہی بات، کیا ہی بات، کیا ہی بات۔